منافقانی ای درستاں چی مہم ترین صفات ہیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، المنافقون والمنافقات بعضهم اولیاء بعض یأمرون بالمنکر وینهون عن المعروف۔ اللہ فرمائنی گوشتے منافق مردین و جنین، ایوکا جنین مردین نہ، منافق جنین بھی ہا۔ اللہ فرمائنی گوشتے منافق مردین و جنین وت ما وتا۔ چیاں گوشتے آئی صفات؟ گوشتے یأمرون بالمنکر، بدی مردم دعوت دینتے کہ مردم بدی بکن و نیکی مردم منع کننتے۔ بدی دعوت منی دوستاں چی ڈول دیاں؟ ہور بئے جنین مردین پرواہ نیستیں، آزاتی ناما جنین بلے وتی لوگا در کیتیں۔ لوٹنتے منی دوستاں، مئے جنیناں در بکننتے لوگا چی، مئے لوٹنتے مئے جنینانی برکیاں دیر بکننتے، لوٹنتے مئے جنینانی حیا ببرنتے۔ پہ آزاتی ناما، پہ علم ناما، پہ دیما روگ ناما، پہ انسانیت ناما۔ رو مجلسان ہور بی گو مردینانی گما اجتماعا، از آزاتی، انسانیت۔ شما چی مردماں منع کنے؟ ما لوٹیں ما دیما برویں، ما بلوچ، ما بلوچ پش کپتگیں۔ ماشاءاللہ تو ہمے ڈول پش کپتگے کہ جنین وتی ستر کتا۔ منی دوستاں گڑا مستریں صفات ہمیشاں بہ بچارین سنبھالے وتارا۔